اكشخ واطلخ بالعيد، عيدي وعيدك سعيد، لا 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 تبعد بعيد، لا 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 تبعد بعيد. الحين سحبت عليها شيلة اكشخ وطنخ بالعيد، عيدي وعيدك سعيد. ايه عاد علينا، انهم يجننون تجنن بالشيله هذه قبل رمضان، وكلهم مفاطير ما فيهم الصايم، وحتى انت يا ضيخ منهم مفتر. اذا بسرك لو يحكي غير يحكي، ما تعدى ما مر عليك يوم وما اعطيته فيه، ما ضيقت فيه، مقطمك لي الصيام قال. يا ابو رجل انا ما بصومي. بينك وبين الصيام الله يا رجل. إذا ما أول مرة أشوف مفطر فرحان في العيد أكثر من الصايم نفسه. إذا بلا قمار وبلا نفاق على العالمي. كل شيء عندك رياء تجاهر. هاي أنا صايم كذاب مفتري. إذا ما التعبان صح اللي هاك الصيام أصلا لا بيحط صورته ولا بيحط شيلات. أنت يا ربنا يا سالم، ربنا ينقلك لعنده.